اے چابی اے پئی، ونڄ میݙا مکان ویچ، جتنے پیسے پورے تھیون تاں ٹھیک ہے، اتے تھیون تاں پڄاویں تے بھاویں نہ پڄاویں، پورے تھی ونڄن تاں گھن گھنیں، جے تھوڑے تھیون تاں تیݙے گھر نوکراݨی کھڑساں۔ میݙے ابے دا کھٹڑا تھی ڳئے، دھپ تے میت رکھیے۔ تے مولوی صاحب آہدے، بابا اعلان کروائے وے، جوان دے پتر امدے نہ وے اڳی تے، کھٹڑا چھڑواؤ پیو دا، تہاکوں 5، 5 مربعے تاں زمین ݙتی، آؤ اڳی تے۔ لکے ودن بندے وے سئیں۔ اچھا، اچھا، ولا نہ سئیں، جیلے اعلان تھئے جو کہیں ݙیوݨا گھنݨا ہووے تاں ݙسیں جو۔ ایویں ݙوجھی تریجھی صف وچوں بندہ جو نکتے نا سئیں تے کھٹڑا وٹ گھدس۔ کھٹڑا۔ دعا کریں جو مردے ویلے کہیں دا کھٹڑا نہ وٹیجے۔ او پارا تے وے۔ میں اپݨے کیتے دعا منگداں، تہاݙے کیتے دعا منگداں، اللہ کہیں دا کھٹڑا نہ وٹیجے۔ تے جیلے دھی ݙیکھدی ہے نا جو ابے کوں چاوݨ تے چوین تے ڈھہندی ہے، کھٹڑا وٹ گھندی ہے، آہدی ہے، خدا دا واسطہ وے لحظہ رکھݨ ݙیو، او میں تاں ہیکوں تکیندی ہم تے سارے ݙکھ بھل ڳئی۔ او ایہو ابا تاں ہا جیڑھا کاٹھی دے ذریعے ٹر کرہی تے میݙے عیداں پڄیندا ہا۔ ہاں، میکوں تاں والیں کنے پکڑ پکڑ تے تھلے تے گھیل گھیل تے کٹیندے ہن، سر پھاڑ رکھیندی ہم میݙا، میکوں سلوٹ ہوندی ہن کنڈ تے۔ دھی ہئی نا، بوچھݨ پیریں تے سٹ تے آہدی ہے، چھوڑ میݙے ابے دا کھٹڑا۔ او آکھیا، کیوں؟ کون ہیں توں؟ آکھے، جیندا کھٹڑا وٹی ٻیٹھیں نا، میݙا والد ہے، میݙا ابا ہے، میݙا ہاں، دھی ہے نا، اجڑی میں ہاں۔ ابا میݙے کیتے دعا کر، میکوں جڳ دے دھکے نہ آون۔ ہاں، تاں دعا کیتی کرو بھراوو، اللہ جݙاں دھی ݙیوے نا، اوندے مقدر کیتے، اوندے واسطے دعا کیتی کرو، اللہ ایندا نصیب اچھا ہووے پیا۔ تے جݙاں دھیریں دے نصیب اچھے ہوون نا سئیں، پچھے رحمت دے دروازے کھل ویندن۔ تے جنہاں دے دھیریں دے ݙاج کوں تیلی لڳ ونڄے، ہاں سئیں، اڄݨ پہلے جوڑے نہ ہنڈھاون تے گھر آلے دی میت گھر رکھی ہووے، ان کوں پہلا میہݨا ایہو امدا ہے، ݙیݨ ایں، تئیں سر کھادا ہے، تئیں جھڳا موندا۔ لوگو، دھیریں کوں نہ ایں آکھیا کرو، انہاں دے وس کجھ کوئنی۔ استاد صاحبان ٻیٹھن، صدقے ونڄاں انہاں دے قدمیں دی خاک توں، پچھو انہاں کنے، ہر کہیں the time ہوندا ہے، جیندے جتنے ݙینہہ ہن، ہر کوئی اپݨے ݙینہہ پورے کریندا ہے۔ لیکن او دھیریں تے وزن آ ویندن۔ سوہݨا سئیاں، جیں ویلے میہݨے دے پا تھی ڳئے، ہک تاں اوندے نکے نکے ٻچن پئے۔ ہاں سئیں، اے فیصل آباد دا علاقہ، اتھوں فیصل آباد دے نال ہک علاقہ ہے پیا سمندری دا۔ میں اکثر اے ڳالھ کریندا رہنداں، موبائلیں تے پتہ سݨیا وے یا کائنا سئیں، میکوں غور کریسو، سمندری دا علاقہ ہے فیصل آباد دے نال۔ تے ہک امیر آدمی ہاسی، 25 مربعیں دا زمیندار، پنج پتر ہنس۔ اچھا، فوت جو تھئے نا سئیں، ولا ساری رات رکھیا رہ ڳئے، ولا 9 وڄے چا آئنس اے جنازے گاہ وچ، 10 وڄے دا حساب کتاب ولا ہی نہیں لڳا سئیں۔ مولوی صاحب اعلان کیتے، ابا صاحب کنے تاں ݙسو۔ ادا غور کریں۔ اعلان تھئے نا، علماء دا حق بݨدے اعلان کرن، کیونکہ شہید کوں قرضہ معاف ہی کونی پیا سئیں۔ ہاں۔ اچھا، ولا نہ سئیں، جیلے اعلان تھئے جو کہیں ݙیوݨا گھنݨا ہووے تاں ݙسیں جو۔ ایویں ݙوجھی تریجھی صف وچوں بندہ جو نکتے نا سئیں تے کھٹڑا وٹ گھدس۔ کھٹڑا۔ دعا کریں جو مردے ویلے کہیں دا کھٹڑا نہ وٹیجے۔ او پارا تے وے۔ میں اپݨے کیتے دعا منگداں، تہاݙے کیتے دعا منگداں، اللہ کہیں دا کھٹڑا نہ وٹیجے۔ ہاں سئیں، ہݨ فقیر ظریف اللہ اویسی دا اعلان تھیا پیا ہووے تے اتھے کوٹ سمابے وچ اعلان تھیوے جو فقیر ظریف اللہ اویسی دا فلانے ٹائم جنازہ پیا، آکھسو نا یار ڄلوں نا، شودا یار نماݨیاں دھیریں دے واروں ہتھ ٻدھ ٻہندا، اماں ابے دی قدر ݙسیندا ہا۔ ہاں ڄلوں نا یار جنازہ پڑھوں، بھرا ݙکھے ہوسنس، پتر ݙکھے ہوسنس۔ ہاں سئیں، پتر ݙکھے ہوندن تے جݙاں ابے دی میت پئی اٹھدی ہووے، میں گناہ کھڑیاں ݙیکھ تے آہدن جلدی چاؤ کھٹڑا۔ بندے پرے پرے کنے آئن، جنازہ پڑھ تے ویسن، ڈھڳ سارے بندے آ ڳئن تے جیلے دھی ݙیکھدی ہے نا جو ابے کوں چاوݨ تے چوین تے ڈھہندی ہے، کھٹڑا وٹ گھندی ہے، آہدی ہے، خدا دا واسطہ وے لحظہ رکھݨ ݙیو، او میں تاں ہیکوں تکیندی ہم تے سارے ݙکھ بھل ڳئی ہاں۔ او ایہو ابا تاں ہا جیڑھا کاٹھی دے ذریعے ٹر کرہی تے میݙے عیداں پڄیندا ہا۔ ہاں، میکوں تاں والیں کنے پکڑ پکڑ تے تھلے تے گھیل گھیل تے کٹیندے ہن، سر پھاڑ رکھیندی ہم میݙا، میکوں سلوٹ ہوندی ہن کنڈ تے۔ ابا میں کنے پچھدا ہا، میݙی دھی تیݙا کیا حال ہے؟ پچھے رو تے دھی آہدی، بس میں خوش ہاں، اللہ تہاکوں خوش رکھے۔ ابا بھیݨیں تے وزن امدن، دھیریں تے وزن امدن، دعا کر اللہ۔ اللہ، اساں دعا منگدے سے کہیں دیاں ڄائیاں ݙکھیاں نہ ہوون۔ اے تاں ہوں کنے پچھ ابا، جیندی دھی دے سر دا ہک وال ہی چٹا کائنی پیا تے بیوہ تھی ڳئی تے نکے نکے ٻچے پئے ہوندے۔ ہاں، پتر ہوندے نا، ولا ہی ٻاہر تھی ٻہندے، اݙے تے ول ویندے تے دھی کتھاں ونڄے؟ او تاں چار دیواری اچ جھر جھر کرے تے اٹھی نماݨی مر ویندی آ۔ تاں اللہ سوہݨا بس ہر کہیں دے ڄائیں دے نصیب اچھے کرے۔ اڄ اچی تاں آمین ٻولو چا۔ اچھا، ادا غور کریجو جی، بولے نا سئیں، اعلان کیتے نے جو ݙیوݨا گھنݨا ہووے، ہک بندہ آ تے کھٹڑا وٹھ ٻیٹھے، آکھے میں تاں چھڑیساں جے میکوں 30 لکھ روپیہ ݙیسو تاں۔ او شاید کوئی کاروبار کریندے ہن، پارٹنر ہا، سارے ثبوت چاتی ودا ہا، گواہ ہی آئے کھڑے ہن سئیں۔ اچھا، وݙے پتر نکڑے کوں ٻانہہ ماری، بھرا کوں آہدے وے تیکوں ابے لاݙ نال پالیا ہا تے نکڑا۔ ولا او آہدے وے کائنا، فیساں تیݙیاں بھریاں ہنس، تریجھا، چوتھا، پنجواں، ایویں آپت تے بحث کرݨ پئے ڳئن۔ ابا عصر دا فوت تھیا ہا سئیں، ساری رات رکھیا رہ ڳئے۔ ولا نا جیڑھے بندے آ ڳئے، انہاں آکھیا، بابا سیٹھ صاحب دا منہ ݙکھو، ایویں جو کپڑا پرے کیتے نے نا سئیں، منہ ݙیکھݨ پئے ڳئن، رش لڳ ڳئے ڈھڳ سارا۔ او جیڑھے رش لڳے نا، پتر پنجئی لک ڳئن سئیں۔ او آکھے توں قرضہ لہا، او آکھے توں۔ ہݨ گھنٹہ تھی ڳئے، دھپ تے میت رکھیے۔ تے مولوی صاحب آہدے، بابا اعلان کروائے وے، جوان دے پتر امدے نہ وے اڳی تے، کھٹڑا چھڑواؤ پیو دا، تہاکوں 5 5 مربعے تاں زمین ݙتی، آؤ اڳی تے۔ لکے ودن بندے وے سئیں۔ اچھا، دھی انتظار تے ونڄاں یتیمیں کوں سنبھالاں، نکڑے نکڑے کوں جناں سنبھالاں۔ اچھا، ولا نا سئیں، جیلے بی بی کوں پتہ لڳیا، دھی کوں نا جو ابے دا کھٹڑا وٹھیا پئے، پاتس ہتھ اچ، پراݨا برقع پاتس، آئی اے جنازہ گاہ آلے پاسے سئیں۔ دھی ہئی نا، ٹھاہ تے ٹر تاں کونا سڳدی ہوسی نا، دا ساہ تاں مر ویندے جݙاں پردیسݨی کوں خبراں مل ڄن ہا سئیں۔ اے تاں ہاں سوہݨا سئیں، غور کریسو ولا جیلے آئی اے نا سئیں، اے ایویں بوچھݨ نا بھنوا تے سٹیس، ایویں بوچھݨ بھنوا تے سٹیس۔ او جوان دے پیریں تے ونڄ پئے تے آہدے، بی بی آہدی اے، میݙے ابے دا کھٹڑا چھوڑ۔ دھیریں آلا ہوسی، میں بوچھݨ سٹیم تیݙے پیر۔ دھی ہئی نا، بوچھݨ پیریں تے سٹ تے آہدی اے، چھوڑ میݙے ابے دا کھٹڑا۔ او آکھیا، کیوں؟ کون ہیں توں؟ آکھے، جیندا کھٹڑا وٹھی ٻیٹھی نا، میݙا والد ہے، میݙا ابا ہے، میݙا ہاں، دھی ہے نا۔ اچھا، او جوان پتہ کیا آکھدے؟ آکھے، میں پٹواری کنے کاغذ گھن تے آیاں سارے۔ ہک دھی ہس جیڑھی نکڑی ہئی تے فوت تھی ڳئی ہئی۔ رو تے آہدی اے، زیادہ دل نہ ݙکھا، میݙی قسمت میݙے نال، پر میں دھی ایم ایس پی، کھٹڑا چھوڑ۔ او آکھیا، میں 30 لکھ گھنساں تے تاں کھٹڑا چھوڑیساں۔ او بے وعدہ نہ سئیں۔ ہک مکان ہا سئیں، ایویں جیب کنے نا ایویں چابی کڈھیندی اے، رو تے آہدی، او ڄݨے میݙے یتیم تے میں، اساں کرائے دے مکانیں تے دھکے کھمسوں۔ اے چابی اے پئی، ونڄ میݙا مکان ویچ، جتنے پیسے پورے تھیون تاں ٹھیک اے، اتے تھیون تاں پڄاویں تے بھاویں نہ پڄاویں، پورے تھی ونڄن تاں گھن گھنیں، جے تھوڑے تھیون تاں تیݙے گھر نوکراݨی کھڑساں۔ میݙے ابے دا کھٹڑا۔ ہݨ خود غور کرو۔ اڄ دھی ڄاوے تاں متھے تے وٹ پیندے وے، آہدے وے ݙائݨ ڄاتے، دھیریں ݙائݨ ہو ڄائے۔ ݙائݨ ہووے تاں اپݨا مکان ݙے ݙیوے۔ آکھے میں نوکراݨی بݨساں تیݙے گھر، تھاں ہی دھوساں، پوچے مریساں تیݙے گھر۔ دھکے دھوڑے ݙیویں جو بھاویں روٹی تے گبھئی نہ پچھی جو۔ میݙے ابے دا کھٹڑا چھوڑ۔ ادا غور کریسو، تھی پچھے دھاڑاں نکل ڳئے لوکیں دیاں۔ انہیں آکھیا، یار، آپاں تاں آہدے ہاسے ڳالھیاں بولیاں ایویں ہوندیاں نے، تاں کھٹڑا چھڑاوݨ اچ کھڑیاں۔ تاں تہاݙے اڳوں ہتھ ٻدھی ٻیٹھا، ݙیکھو میݙے جُݨے ہتھیں ݙے، ابا جے ڳالھیاں بولیاں دھیریں نے انہاں دے سر تے ہتھ رکھیا کر۔ اساݙے دیہات دے وچ ایویں ہوندا، دیہاتیں وچ اکثر سئیں پتریں کوں کھیر آلی چاہ دا پیالہ کڈھ ݙیندن، تے جݙاں دھی دی واری آوے، ولا ادھ چاہ دے پیالے اچ نا، ولا وچ پیالہ پاݨی دا رلا رکھیندن، آپے ݙائݨ اٹھی تے پی گھنسے، دھی ݙائݨ بݨی، ایندا حق نہ مار۔ اللہ تے بندہ انگور توں پتر کوں ݙیویں، سیب پتر کوں ݙیویں، تیݙے ہاں کنے ہک کیلے کونی لہندا جو نماݨی دھی کوں چھل تے کھواویں چا۔ جیڑھی تیݙی جتی بوچھݨ نال صاف کریندی ہے، ہاں، جیڑھی تیݙے رات کوں جا بݨے نکڑے نکڑے ہتھیں نال تیݙے کیتے کھیر چاتی ودی ہوندی ہے، تیݙے کیتے بھاڄیاں مانیاں چاتی ودی ہوندی ہے، ہاں۔ توں ولا پردے ڳالھ کریندیں تے دھی نال الاوݨ ہی دل تیݙا کونی کریندا، ہاں۔ نماݨی دھی تے کئو جھل کردی ہے، متاں ابا میں نال الاوے۔ پر کتھوں کہیں کوں خیال امدا ہے ایں پاسے، ہاں سئیں۔ تاں ہیں سانگوں بھراوو، کجھ کونی دنیا، دنیا مسافر خانے، جہان فانی ہے۔ اللہ سوہݨا آپاں سارے کوں گناہ توں سچی توبہ دی توفیق ݙیوے۔ اللہ اپݨی گزری حیاتی دیاں خطاواں معاف فرماوے۔ اللہ آپاں سارے کوں ذوق بندگی ݙیوے، شوق تلاوت ݙیوے، سجدے وچ خشوع تے خضوع ملے، ایجھی سوہݨی زندگی ہووے جݙاں اکھ لڳے خواب وچ ولی دی زیارت ہووے یا مٹھے نبی دی زیارت ہووے۔ صلی اللہ علیہ وسلم۔ یعنی اتنا ساݙی نندر کوں رنگ لڳ ونڄے۔ تاں دعا کریسو اللہ میݙی حاضری قبول فرماوے، جیویں حکم ہا 3 وڄے دا، لیکن 8 منٹ اتے تھی ڳئن۔ اللہ سوہݨا میݙی حاضری قبول فرماوے۔ میں دعا منگساں، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وحده لا شريك مولا۔ جیں مرحوم مغفور واسطے سوہݨی محفل ایصال ثواب دی سجی ہے۔ چنڳے بھتریجے ہن پئے جنہاں کوں چاچے دی قبر یاد ہے۔ مولا، انہاں دے چاچے سئیں دی قبر تے کروڑاں رحمتیں دا نزول ہووے، قبر حد نظر تک وسیع ہووے، قبر دیاں منزلاں آسان ہوون۔ میݙا اللہ، اساں سارے کوں گناہ تے سچی توبہ دی۔ مولا، اساں سارے دی حاضری قبول تھی۔ صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔